شعبان۔ اللہ، اے رجب دا مہینہ آ ڳئے، اے رجب تہاݙا مہینہ ہے، اڳلا شعبان ہے، او توں تاں مشورہ ودا کرنے۔ یار مہینہ، اچھا، مارچ دا آخری 10 ݙیہاڑا، چلو اے تاں کجھ ٹھڈیاں مٹھیاں ہوسن، اڳوں اپریل شروع تھیندا پئے، یار ولا 10 تک چلو گزارا تھی ویسی، 13 دے بعد جیلے وساخی آسی، ول اوندے بعد تاں اساں چا گھنسوں ݙاتریاں، تے اساں تاں کپݨی ہے رڑھ، تے گرمی ہوسی ٹکا کے، یار اساں روزے کیویں رکھسوں؟ ہݨ جیڑھی میں آیت پڑھی، اوندے وچوں آخری جیڑھی آیت پڑھی، اوندے جملے سݨ چا۔ اللہ پئے آہدن، ایمان والے، میری طرف ݙکھائے نوجوانو، تہاکوں موبائل تے چس بڑی آندی ہے، قرآن حدیث سݨݨ تے چس نہیں آندی، اوندی وجہ ہے دل زنگ آلودہ تھی ڳئے، دل تے قرآن اثر نہیں کریندا، دل تے اللہ دے نبی دا فرمان اثر نہیں کریندا۔ کیا وجہ ہے؟ او جتنا دیر ٻیٹھے رہسن، قرآن حدیث سݨسن، ایݙے ݙیکھسن، خطی کھنیسن، ایݙو ہتھ مریسن، کیوں؟ اے خطی کھنݨ، ایݙے اوݙے ݙیکھݨ ݙسیندا پئے جو جوان تے قرآن اثر نہیں پیا کریندا، حدیث کیوں نہیں اثر کریندی پئی؟ دل جو گندگی وچ پھسیا کھڑے، دل جو گناہ وچ پھسیا کھڑے، دل جو اللہ دی نافرمانی وچ پھسیا کھڑے، دل جو سوہݨے نبی دی نافرمانی وچ۔ اے ہݨے عزیز قرآن دی آیت تلاوت کریندا پیا ہا۔ کیا اللہ قرآن وچ فرمائے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قل اطیعوا اللہ والرسول۔ ہݨ ایندا معنی لفظی سرائیکی سݨ چا۔ اے اللہ دی ڳالھ ہے، اللہ سئیں آہدے پئے، اللہ سئیں پئے آہدن، جیڑھا تہاݙے وچوں چاہندے میں اللہ اوندے نال یاری لاواں، او میݙے یار نال یاری لاوے چا، میں آپ یاری لا گھنساں۔ واہ، واہ، واہ۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، ہݨ ناراض نہ تھیویں۔ تیݙی سارے جہان نال یاری ہے، کائنی تے ہک اللہ تے اوندے نبی نال کائنی۔ اے سچی ڳالھ آہدا ٻیٹھاں، بھاویں توں کوڑ موڑ دٻی ودیں، میں عاشق رسول ہاں، کوڑ موڑ دٻی ودیں، میں اللہ دے نبی دا غلام ہاں، کوڑ موڑ دٻی ودیں، ایویں آہدا ودیں۔ غلام ایویں ہوندن جیویں توں ہیں، یاری ایویں ہوندی ہے جیویں توں ہیں۔ تہجد توں نے پڑھدا، یاری تیݙی ہوندے نال ہے۔ مسجد توں نے آندا، یاری تیݙی ہوندے نال ہے۔ قرآن چا کے سینے نال توں نے لیندا، یاری تیݙی ہوندے نال ہے۔ روزے توں نے رکھدا، یاری تیݙی ہوندے نال ہے۔ عشر زکوٰۃ توں نے ݙیندا، یاری تیݙی ہوندے نال ہے۔ او سوہݨا، توں تاں پتہ نہیں کتھاں ٹریا ڳئے۔ توں تاں اپݨے ذہن تے ٹر پئے، عقل تے ٹر پئے۔ تے اللہ قرآن وچ آہدے پئے، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ میرے سوہݨے، تہاکوں میرا سوہݨا نبی جیڑھا کجھ ݙیوے، تہاکوں سمجھ آوے تے بھاویں نہ آوے، اوکوں گھن گھنائے۔ تے میرا سوہݨا نبی جیڑھی چیز کولوں روکے، تہاکوں سمجھ آوے تے بھاویں نہ آوے، اوندے کولوں رک ونڄائے۔ کیوں کہ تساں آپ اپݨے نال اے جتنا خیر خواہ کائنی وے، جے جتنا میرا پچھا ہویا نبی تہاݙا خیر خواہ ہے۔ بے شک، بے شک۔ توں گھندے؟ توں تاں بس صرف ایں ڳالھ تے کھڑے تھیا، یا رسول اللہ، میں عاشق رسول ہاں، یا رسول اللہ، یا رسول اللہ آکھݨ دے بعد، بھلا ایݙے اوݙے کیوں ݙیہدے؟ سڄا انہیں کوئی وی، ݙیہدا اݙے، سڄا انہیں کوئی وی، زندگی ٻنہیں دی گزرے نے، سڄا انہیں کوئی وی، نہ انہیں دے چاتے نہیں، زندگیاں ٻنہیں دے گزارے نہیں۔ میں تیرے کولوں پچھدا، ایمان نال ݙسا، سوہݨے نبی ساری رات مصلے تے گزار ڳئے، توں کتھاں گزرے نے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم، تے ہݨ میں آیا، جیڑھے برگزیدہ لوگ ہوندن، کیویں ہوندن؟ قاری صاحب کوں ݙسائے نے، جیڑھے مولانا صاحب فوت تھی ڳئے، مولوی فتح محمد صاحب، او کیا ہا؟ 100 سال کولوں اتے دی زندگی پا ڳئے، ہݨ تک وی رمضان دا روزہ قضا نہیں سی کیتا، پیریں تے ٹر کے مسجد جمعہ پڑھݨ واسطے ویندا ہا، اور ہر مہینے ترے روزے رکھدا ہا، مسجد دی حاضری، تہجد دی حاضری، ہر چیز دی حاضری۔ اڄ او ٹر کے قبر اچ ستا پئے، پچھوں ٻہہ کے لوگ گواہیاں ٻیٹھے ݙیندن، اللہ دی قسم ہے، اوندی قبر تے رحمت پئی پوندی ہے۔ بے شک۔ سبحان اللہ۔ ایہو خیال کریں، ناراض نہ تھیویں۔ میں آں ٻڈھا بندہ، تساں مچھیں کوں تاں ݙے ونڄو، میکوں ݙر ہی لڳدے تہاݙے کولوں۔ تے تساں رس پئے ہو، تے بس تساں آکھسو مولوی صاحبا، تساں، لیکن میں ہک ڳالھ ٹھانی وداں، کوئی کوڑیندے کوڑیج ونڄے، کوئی ناراض تھیندے ناراض تھی ونڄے، بس ݙو ہستیاں میݙے کولوں خوش تھی پوون، ہک اللہ تے اوندا نبی۔ سبحان اللہ۔ واہ واہ۔ بس میکوں ہنیں دی ضرورت ہے، ٻیا کہیں دی ضرورت کائنی، کیونکہ ٻئے سارے بے وفا ہن۔ اڄ تک سݨے وے، اللہ سئیں کہیں نال بے وفائی کیتی ہے یا اوندے نبی کہیں نال بے وفائی کیتی ہے؟ واہ وے یار، انہاں نال یاریاں لائنی، او جھیں یار، جے پیسہ جیب وچ ہے، جے پیسہ جیب وچ ہے، سویرے شام، جے پیسہ جیب وچ ہے، تیݙے یار ہن پئے، پیسہ مک ڳئے، یار ملݨ نہیں آیا، اسو یار مصروفیت ودھ ڳئی ہے۔ بس فلانا کم نہیں تھیا یار، اڳے تاں شام کوں روزانہ آندا ہا، ٻٹا مارݨ ڳیا سے۔ کیوں؟ او ٻٹا مارݨ ایں واسطے آندا، چاہ ملدی ہئی، کھیر ملدا ہا، ٹکر ملدا ہا۔ ہݨ تیݙے پیسے ڳئے مک، ہݨ یاری ڳئی ہے بک۔ اے ہن بے وفا۔ تے او اے جھیں بے وفا، با وفا ہی نہیں۔ اے ݙوہائیں ہستیاں جو ساری زندگی انہیں دی نوی منی، نوی سݨی، نوی کن دھریے۔ اڄ تیݙا منہ اتے کرݨ دا کائنی، تلے ݙیکھݨ دا ہے۔ او تاں اے جیڑھے باوفا ہن، او ہک کافر جو مر کے روزانہ بت کوں سݙے ہا، یا صنم، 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 اپݨے بت کوں سݙیندا ہا۔ ہک ݙینہہ پاسا جو پھیرے سی رات کوں تے منہ وچوں بھل کے نکلے، یا صمد۔ صمد اللہ دا ناں ہے۔ سوہݨے نبی ݙسا کے ویندے پئے، حدیث پڑھدا ٻیٹھا، قل هو الله أحد، الله الصمد۔ صمد اوندا ناں ہے۔ ایندی وی تشریح ہے اپݨی جگہ تے۔ منہ وچوں بھل کے نکلے، یا صمد۔ اللہ سئیں فرمائے، کتنی دفعہ؟ لبيك عبدي، لبيك عبدي، لبيك عبدي، لبيك عبدي، لبيك عبدي، لبيك عبدي، لبيك عبدي۔ ست دفعہ اللہ جواب ݙتے۔ فرشتیاں آکھیا، اللہ سئیاں، اے تاں بے ایمان ہے، اے تاں کلمہ نہیں پڑھدا، اے تاں مشرک ہے، اے تاں کافر ہے، اے تاں اپݨے بت کوں سݙیندا ہا۔ یا صنم، اڄ بھل کے ایندے منہ وچوں نکلے، یا صمد۔ تساں کیوں ست دفعہ جواب ݙتے؟ اللہ فرمائے، فرشتو، ساری زندگی بت کوں سݙیندا رہ ڳئے، اوں وی جواب کائنی ݙتا۔ اڄ بھل کے بھاویں میکوں سݙے سی، میں وی جواب نہ ݙیواں، میݙے تے بت اچ فرق کیا ہے؟ اچھا، ہنائیں نال ونڄے ودے، ہنائیں تے نہیں مندا۔ ہنائیں دے حکم ہوا اچ اݙے نے، کیویں اݙے نے؟ توں تاں آکھسیں مولوی صاحب کائنا، کائنا۔ توں ودے رشا، کیندے کولوں؟ اللہ کولوں، اوندے نبی کولوں، اوندے قرآن کولوں، اوندی مسجد کولوں، اوندی نماز کولوں، اوندے مصلے کولوں، اوندی تہجد کولوں۔ توں راضی کیندے نال ہے؟ سکرین نال راضی ہے۔ توں ہوویں، ریموٹ ہووے، اے پھر گنے کوں چنڳا ریٹ لڳ ڳئے، 300 روپیہ مل پئے، تاں آپ ݙسیندن، ڄٹ آ کے حال احوال ݙیندن۔ ڄٹے نال ہی چونکہ میݙا واسطہ ہے، میݙے مدرسے وچ 600-700 طالب علم پڑھدے، او 600-700 خاندان نال میݙا رابطہ ہے، تعلق ہے۔ او آندن، انہاں آکھیا مولوی صاحب، ٹرالی بھر ویندی ہے ماشاءاللہ، ݙو ٹرالیاں نکلدیاں پئن ساݙے قلعے وچوں، جیڑھا کجھ میکوں اوں ݙسے، پتہ نہیں کوڑ ہے یا بھاویں سچ ہے، زیادہ تہاکوں پتہ ہوسی۔ اوں آکھیا مولوی صاحب، قلعے وچوں ساکوں 2 لکھ 40 ہزار، 2.5 لکھ روپیہ بچدا پئے، اللہ دا فضل ہے۔ اور اوندا نتیجہ کیا ہے؟ اوں آکھیا ساݙا خرچہ سارا کٹ سٹو، مٹا کٹ سٹو، 1.5 لکھ ایݙے ونڄا چھوڑ، بقایا لکھ ساکوں بچدا پئے۔ اساں اللہ دا شکر ادا کرنے ہیں، اوں رڄ کے رزق ݙتے۔ بھلا تساں کیا کیتے؟ رزق ݙتے رڄ کے اوں، پیسے تاں جیب وچ ہن، نواں دیرہ چا بݨائی، ذرا گھر کولوں کولا چا بݨائی، ولا ڳئے، تیرے کولوں کیبل تاں کائنا ہئی، ولا او وݙی ہک ڈش چا آئے، او ڈش لئی کھڑے، سکرین لا کے نافرمانی، جئیں رزق ݙتے، ریموٹ تے جوان ٹیک لڳ کے، ننگیاں فلماں، ننگیاں تصویراں، مسجد کوں کنڈے، اذان کوں کنڈے، روزے کوں کنڈے، نماز کوں کنڈے، قرآن، دین، شریعت۔ تے میں تہاݙے کولوں پچھدا، ایمان نال ݙسا، جتھاں اے سکرین لا کھڑائی وی تے اتے چھت دے اتے ٹوکرا ولا رکھئی، ایں کمرے وچ قرآن رکھسیں؟ واہ بھئی واہ، جیندا رہے، جیندا رہے۔ قرآن کوں میں ہݨ کیا آکھاں؟ ٹور چھوڑی۔ ہائے ہائے۔ مت اچھا وصیت کری، ناراض نہ تھیویں۔ اے تیݙے ݙکھدے رڳاں نوں اللہ دی قسم ہے، نسے ݙسیندے، ساݙی قبر نہیں بچدی۔ سوہݨے نبی ݙسا ڳئے، جیڑھا میری امت دا عالم، میری امت کوں حق نہیں ݙسیندا، کھوتے دی شکل بݨوا کے، ایندے منہ وچ لغام پوا کے میں محمد کوں جہنم پچویساں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں تیکوں آکھیا میں ٹھیک ہے، کٹیا۔ سوہݨا نبی مصلے تے گزار ڳئے، توں عاشق رسول ہے، ساری رات ٻہہ کے سکرین تے گزرے نے، اللہ دے نبی تہجد وچ قرآن پڑھ ڳئے، توں ساری رات ڈرامے ݙیہدے، اللہ دے نبی نماز نہیں چھوڑ کے ڳئے، تیرے تاں نظریے الٹے بݨ ڳئے ہوئے۔ مسلماناں، پتہ نہیں تیری زندگی ہے، اے زہر کئیں گھولے، جیڑھا ظالم اے زہر گھول ڳئے، قیامت دی ݙیہاڑے دا حشر ݙیکھی، تیکوں پکا ڳئے، کیا آکھے نے، تیکوں ہکا لفظ پکوا کھڑے نے، اے نمازاں پیا رہنے، مسیت پئی رہوے، او غفور الرحیم ہے۔ دبی کھڑے ہر جا تے میں ایں ڳالھ کوں آہدا وداں۔ اللہ دی قسم ہے، کل میں ڈیرہ غازی خان ہم پچھلے ٹائم، اتھاں وی ایہا ڳالھ کیتی نی۔ کل پہلے ٹائم اتھاں آڑا اکبر شاہ تے ہم، اتھاں وی ایہا ڳالھ کیتی نی۔ پرسوں والی ݙیہاڑ میں ڈیرہ غازی خان ہم، شب برات والی رات، اتھاں وی ایہا ڳالھ کیتی نی۔ اوں کولوں پچھلی ݙیہاڑ لاہور ہم، اوں کولوں پچھلی ݙیہاڑ اسلام آباد ہم۔ اللہ دی قسم ہے، میں ہر جا تے کھل کے ڳالھ ودا آہداں۔ تساں ہک لفظ پکائی کھڑے وے، کیا پکائی کھڑے وے؟ ہݨ تیݙی ݙکھدی رڳ ہے، اگر ایندے تے میں ہتھ نہیں رکھدا، میں سوہݨے نبی کوں منہ کیویں ݙکھیساں؟ تے انہیں دا علم میݙے سینے اچ ہے، انہیں دی حدیثاں میݙے سینے اچ ہے، انہیں دا قرآن میݙے سینے اچ ہے۔ اے اللہ دی قسم ہے، جیویں میں قرآن دا حافظ ہاں، انہیں دی حدیثاں دا بھی حافظ ہاں۔ توں کیا پکائی ودے؟ ہݨ ناراض نہ تھیویں، ہتھ ٻدھے نہ تیرے کوں، ہتھ اللہ تے اوندے نبی دی خاطر ٻدھیندا پیا۔ توں اے پکائی ودے؟ اتھاں ول ٻہنے، دیرے تے ول ٻہنے، چوک تے ول ٻہنے، ہوٹل تے ول ٻہنے، حقہ ڈک ٻہنے۔ آہدے اوئے، اے مولوی میں ݙرئی ودے، غفور الرحیم ہے۔ اللہ اکبر۔ ہݨ میں تیکوں ایندا ترجمہ کر ݙینا۔ ایں کیا آکھے؟ ایں اے آکھے، نماز دی لوڑ کائنی، مسیت دی لوڑ کائنی، قرآن دی روزانہ پڑھݨ دی لوڑ کائنی، میاں تہجد دی لوڑ کائنی، ساکوں نیکی کرݨ دی لوڑ کائنی، او غفور الرحیم ہے۔ اے ایہو آکھے سی، ٻیا کوئی ٻاہنا ہے۔ ہݨ تساں تاں نال ویسو، کیونکہ تساں تاں ایہو آکھ بند وے۔ شیطان ہݨ تہاکوں، اچھا، میں تہاکوں حق ݙس کے وینا، اللہ دی قسم ہے، شیطان میݙے اتے کتنا حملہ آور تھیندے، ایندا اجر میں اپݨے رب کولوں گھنساں۔ کتنا ہم، تہاکوں نہیں سمجھ آندی ہے ڳالھ۔ او آہدے ہیکوں پکڑو، ہیکوں پکڑو، جیڑھا امت کوں سدھا رستہ ٻیٹھا لیندے، ہیکوں پکڑو۔ کہیں ویلے سینے درد ہے، کہیں ویلے ٻانہیں درد ہے، کہیں ویلے کمرے درد ہے، کہیں ویلے اتھوں گھونسا ہے، کہیں ویلے اتھوں گھونسا ہے۔ پتہ نہیں کتنے اعمال کرنے اپݨی حفاظت دے۔ توں کیا سمجھدیں حق الاوݨا سوکھا ہے؟ میں تیرے کول پچھداں، اے شیطان ساݙے ابا تے اماں، آدم کوں، حوا کوں جنت چوں کڈھوا چھوڑیا نے۔ توں تے میں انہیں دی اولاد ہیں، تہاکوں میکوں اجازت ݙیݨی سی جنت ولی آؤ؟ تہاکوں میکوں اجازت ݙیسی سی، آؤ، آؤ، جنت دا دروازہ کھلیا پیا، وڑ آؤ۔ کہ جیڑھا انہیں سدھا رستہ لیندا ٻیٹھا، ہیکوں پکڑو پہلے، ہیکوں پکڑو۔ ہݨ تیں آکھے، او غفور الرحیم ہے۔ کیڑھے ویلے آکھے؟ گناہ کر کے آکھے، غفور الرحیم ہے۔ مسیت چھوڑ کے آکھے، غفور الرحیم ہے۔ نماز کوں کٹ ݙتی وی، غفور الرحیم ہے۔ تہجد چھوڑ ݙتی وی، غفور الرحیم ہے۔ اشراق چھوڑ ݙتی وی، غفور الرحیم ہے۔ چاشت چھوڑ ݙتی وی، سوہݨے نبی دی نماز ہے اوئے۔ قاری صاحب میݙے نال ٻیٹھے، ہݨ ہی آئے ہیں۔ میکوں آکھے کار توں چلا، میں اڳلی سیٹ تے ٻہہ کے چاشت پڑھدا آیاں۔ 12 رکعتاں ہن، اللہ دے نبی دیاں۔ میں بے وقوف ہاں کہ تہاکوں سوہݨے نبی دی زندگی ݙساں تے آپ چھوڑ ݙیواں۔ اللہ دا فضل ہے، نہ تہجد چھٹدی ہے، نہ اشراق چھٹدی ہے، نہ چاشت چھٹدی ہے، نہ اوابین چھٹدی ہے۔ اوئے اللہ دا بندہ ہے، سوہݨے نبی دیاں نمازاں ہن۔ تیں تاں پیشی، دیگر، مغرب، عشاء، فجر بھلئیے۔ تیکوں تہجد دا ناں کتھاں آندے؟ تیکوں اشراق دا ناں کتھاں آندے؟ تیکوں چاشت دا ناں کتھاں آندے؟ تیکوں اوابین دا ناں کتھاں آندے؟ اللہ دے نبی دے نمازیں دے ناں تیکوں یاد کائنی۔ اور امیداں لئی کھڑے، یا رسول اللہ میری پار۔